جناب زوار ملک امان، اوندے بعد جناب شہباز پاکستان، بحر المصائب، فردوسی پاکستان دے چشم و چراغ، واجب الاحترام برادر محترم جناب ذاکر ملک احمد صاحب، بحکم بانیان ذاکر عالی باب بحر المصائب جناب آغا سید ابرار حسین شاہ صاحب نقوی سیالکوٹ، انہاں دے بعد جناب ذاکر عالی باب بحر المصائب ذاکر ملک حسنین حنیف قیصر، ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ 15 مئی انشاءاللہ چک نمبر 113 ٹی ڈی اے چاہ جال والا مرحوم اولکھ دی برسی ہوسی۔ ذاکر عالی باب سید عمران کاظمی بورے والا، ذاکر عالی باب سید محمد حسین شاہ صاحب بنگلہ یاسمین، بابا سید حاجی عامر عباس، اللہ دے ملک دے باقی ذاکرین ہوسن، مومنین کوں شرکت دی اپیل ہے۔ 15 مئی چک نمبر 113 ٹی ڈی اے چاہ جال والا، ڈگر شاہ حسین دے نزدیک سالانہ مجلس پاکستان دے تمام ذاکرین پڑھسن۔ ابا نا، میرے بعد۔ اچھا بابا۔ دست مناجات درگاہ قاضی الحاجات برائے ظہور حجت یگانہ امام زمانہ علیہ الصلوۃ والسلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ طویلا۔ یا قائم یا دائم یا فرد یا وتر یا احد یا صمد یا سند یا مستند یا من لم یلد ولم یکن لہ کفوا احد۔ الٰہی ذکر پاک منظور تے مقبول فرما۔ بانیان مجلس دے مال رزق عزت آبرو توفیق فرما۔ جو حاضر ٻیٹھن مالک اللہ گناہان صغیرہ کبیرہ معاف فرما۔ تنگ دستاں دے حال تے رحم فرما۔ بیماراں کوں شفائے فرما۔ سکدیاں جھولیاں کوں صاحب اولاد فرما۔ جتنے ٻیٹھے ہو ہر بندے تے اوجب آمین آکھݨا۔ مالک ہادی برحق، حجت دوراں، حقیقی بقیۃ اللہ، حقیقی آیت اللہ، آیت الکبریٰ، وارث خون حسین، وارث انبیاء، منتقم آل محمد، ہادی کائنات، شہنشاہ زمن عسکری دے چند دے ظہور اچ اساں گناہگاراں کوں، پر تقصیراں کوں، خطا کاراں کوں انہاں دی پاک نعلین دے بوسے دے قابل بݨا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم والسمیع البصیر۔ صلوات ہی پڑھدے ہو تے جیڑھے کیمرے توں پچھاں ٻیٹھے ہوئے اڳاں لڳے ہو، ابا اٹھی پو۔ ݙاݙا اٹھی پو۔ ذاکر ہیں ساݙے بعد، ساݙا بھرا ہے، مہمان ہے۔ ابا سخی امام دے مرید ہیوے، سخاوت کرو، اٹھی پو ݙاݙا۔ صلوات ایویں پڑھو جیویں اللہ نے اس گھرانے کوں لائق صلوات بݨائے۔ ایݙی دیر کوئی نہیں تھئی مجلس کوں شروع تھئے جو تساں تھک پئے ہو۔ جیکوں آندی ہے اوہی پڑھے، جیکوں نہیں آندی نال آلے توں پچھ کے پڑھے، صلوات ضرور پڑھو۔ میں بھائی عمران نال وعدہ کیتا ہے، جیڑھے ٹائم the ہݨ بزرگ ہے، انہاں حکم کیتا ہے، میں موڑنا۔ میں اڄ تھوڑا چا پڑھساں تاں کل زیادہ چا پڑھساں۔ روزانہ جو پڑھدے ہیں۔ چلو ہݨ چاچا ناراض نہ تھیوے تے میرا ساتھ ݙیو تاں میں ہݨ تہاکوں تھوڑی جئی مجلس سݨاواں چا۔ مسجد نبوی ہے، 11 اماماں دا پاک باب زیب منبر ہے۔ ہزاراں صحابہ دا مجمع، دوران خطبہ، دوران بیان، دوران تکلم، مسجد اچ شور بلند تھئے، شیر آ ڳئے۔ سارے ٻلائے، مہربانی کرو ہتھ کھول کے۔ مسجد اچ شور بلند تھئے، شیر آ ڳئے۔ شیر کوں ݙیکھ کے بھڄݨ لڳ ڳئے، گھبراوݨ لڳ ڳئے۔ میرے مولا فرمایا، ݙرو بھڄو نہیں، گھبراؤ نہیں، بلکہ شیر کوں راہ ݙیو، شیر تہاݙو نہیں، شیر میں علی دو پیا۔ مہربانی سائیں۔ لوکاں راہ ݙتا، شیر منبر تے پہنچا۔ جنگل دے شیر نے اللہ سلام کیتا۔ چاچا نیاز حسین، اگر دعا ݙیو تاں جملہ بدل کے آہداں، جنگل دے شیر نے اللہ دے شیر دے پیراں تے اپݨا منہ آ رکھیا۔ میرے مولا فرمائے، کیویں آئیں؟ بھائی عمران توں گھن کے تے آخری عزادار تک جیڑھے بندے دا عقیدہ میرے نال رلے، او بندہ ٻولے۔ ٻیا اونویں سݨے جیویں اڳے سݨدا ٻیٹھے۔ سرکار فرمائے، کیویں آئیں؟ اس آکھیا، تیرے دروازے تے اس وجہ کول آیاں، تیرے دروازے توں پندن۔ سرکار فرمائے، مدعا بیان کر، تیرے آوݨ دا مقصد کیا ہے؟ آہدے، مولا تساں بہتر ڄاݨ، شیر نہیں، میں مادہ شیرنی ہاں۔ توجہ سئیں، میں مادہ شیرنی ہاں، جیڑھا سامݨے بانیٔ مجلس جنگل ہے، اوندی بیوی ہاں۔ اللہ دی آئی نال میرا شوہر مر ڳئے، میݙے ہن ݙو ٻچے، ہک غربت بکھ دی وجہ نال مر ڳئے، ہک بچ ڳئے۔ عزت دی قسم ہے، جیڑھا بچ ڳئے اوکوں پال ہی نہ سڳدی، مار نہیں نہ چاہندی۔ الاؤ یار، جیکوں ݙا آندے ٻولݨ دا، او بندہ تاں ٻولے۔ پال ہی نہ سڳدی، مار نہیں نہ چاہندی جو ماء ہاں۔ میرے مولا فرمائے، میرے دروازے تے کیوں آئیں؟ اگر آئی ہاں، اپݨا ٻچہ تہاݙے حوالے کرݨ آئی ہاں۔ ایندی روزی روٹی، نان نفقہ، رہائش، خوراک تہاݙے ذمے۔ ماما میثم جیڑھا کھاندا علی دا ہے، نوکر دا ہاں ݙکھسی۔ مولا ایندی روزی روٹی، نان نفقہ، خوراک، رہائش، ابوذر جیویں تہاݙے ذمے، کائنات دیاں خوشیاں میرے مولا دے معاف کیتا۔ میرے مولا مسکرا کے فرمایا، اگر اس ارادے نال آئیں تاں سݨ، میں علی پیا آہداں، جتنے تک تیرے ٻچے دی زندگی دے ساہ ہن، ساہ گھنݨا ایندا کم ہے، نہ علی دا کم۔ ہتھ اچے کر کے ٻولو، حیدری۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی بابا، مہربانی۔ گھنݨا ایندا کم ہے، رزق عطا کرݨا۔ شیرنی اپݨا ٻچہ میرے مولا دے حوالے کریندی ٹر ڳئی۔ مولا دا، جیندے وچ امام حسن بھی ہن، امام حسین بھی ہن۔ وطن آلیو، ظاہراً امام حسن بڑے ہن، امام حسین چھوٹے ہن۔ آئی جو مولا او شیر دا ٻچہ وݙے پتر دے حوالے کرن۔ فرمایا، نہیں حسین، اے شیر دا ٻچہ تیرے حوالے۔ میں کربلا اس شیر دے ٻچے کوں نال لا کے اپݨی حویلی اچ گھن آئے، رہائش واسطے پنجرہ تیار کروایا، اپݨے ہتھیں خوراک ݙیوݨا شروع کیتی۔ شبیر، اے شیر دا ٻچہ تیرے حوالے۔ میرے مولا ݙیہدے ہن، سارا سارا ݙینہہ شبیر شیر دے ٻچے نال کھیݙݨ اچ مصروف رہندا۔ ہک ݙینہہ میرے مولا ہن، سارا سارا ݙینہہ شیر دے ٻچے نال کھیݙݨ اچ مصروف رہندے۔ شیر دا ٻچہ پیارا لڳدے۔ آہدے، بابا تیری عزت دی قسم ہے، اپݨی زندگی توں ڈھیر تیݙی ہائے سݨنا چاہنداں۔ پتر کوں ہاں نال لا کے آہدے، پیارا جو ہی، ایندا کوئی نام ہی رکھیا ہی؟ آہدا، بابا ایندا نام رکھیم ابو الحارث۔ سبحان اللہ، بس اے میݙا مقصد ہے۔ میں اتنا ہی پڑھنا ہے، روزانہ پڑھدے ہیں، ہک ہنج ڈھے پووے، جیندے تلے محمد دی دھی دا رومال آ ونڄے۔ ایہو میݙا مقصد ہے۔ بسم اللہ، ایندا کوئی بھائی دا نام رکھیم ابو الحارث۔ وطن آلیو، شبیر خوراک ݙیندا رہیا، ابو الحارث جوانی چڑھ پیا۔ یا تے میرے مولا دا گھر ہئی نا، نمازی مسجد نبوی دو ویندے ہن، انہاں ہک ݙینہہ میرے مولا کوں درخواست لکھی امیر کائنات کوں، یا علی، اساں ڳلی چوں گزردے ہیں تے شبیر جوانی چڑھ پئے۔ ساکوں شیر توں ݙر لڳدے۔ اپݨے حسین کوں آکھو، شیر کوں مدینے چوں ٻاہر ٹورے۔ میری ساری مجلس بھل ونڄائے، میرا اے جملہ نہ بھلائے۔ میرے مولا فرمایا، ہݨ ہے صبح، اے جیڑھی رات لاہسی، میں کرینداں، ابو الحارث مدینے اچ نہ ہوسی۔ اوکھا ٹریا 11 اماماں دا پاک بابا، شبیر کوں ہاں نال لا کے پیا آہدے، حسین تیݙے شیر جا، تے مدینے دے لوگ آہدن، ابو الحارث کوں مدینے چوں ٻاہر ٹورے۔ بندہ او آیا ہی نہیں جیڑھا اس جملے تے ہائے نہ کرے۔ سادات غیر سادات پیو دا کے پیا آہدے، بابا ٹریندا ہاں، پر اتنا ݙسو، میݙے شیر دا کوئی قصور؟ میݙے شیر دا کوئی جرم۔ پتر کوں ہاں نال لا کے آہدن، میرا لال، مدینے دی عادت ہے، جݙاں کہیں کوں ٹورݨ تے آون، اوندا قصور نہیں ݙیندے۔ سبحان اللہ۔ بسم اللہ آکھا بابا، بسم اللہ آکھا۔ اچھا بابا، تساں کیا لوگاں کوں؟ میرے مولا فرمایا، میں وعدہ کر آیاں، جیڑھی رات لہندی پئی ہے، ابو الحارث مدینے اچ نہ ہوسی۔ بابا، انہاں دے نال تساں انہاں نال وعدہ کرینداں۔ اڄ راتیں ابو الحارث مدینے اچ نہ ہوسی۔ او آخری عزادار تک نگاہ کرو، تساں اے لفظ سݨو تے دے حوالے منبر کراں۔ ݙینہہ لہندا پیا ہئی۔ جیلے حسین ابو الحارث کوں پنجرے چوں کڈھے، مدینے توں ٻاہر شجرۃ الوداع دے مقام تے شبیر گھن۔ ابو الحارث اپݨی زبان وچ پچھدن، مولا، کوئی کم کرویندیں؟ کوئی خدمت کرویندیں؟ جگر تے ہتھ رکھ کے نوکر دا لفظ سݨے۔ شبیر آہدے، نہیں، مدینے دے لوگاں تیݙا اتھاں رہݨ پسند نہیں، تیکوں مدینے توں ٻاہر ٹرینداں۔ میں ہتھ ٻدھی کھڑوتاں، میرا جملہ ضائع نہ کرائے۔ شبیر دے قدماں تے منہ رکھ کے ابو، ماء دے خالی ولݨ دا واسطہ ای، ہݨ نہ ٹور، ہݨ ݙینہہ لہندا پئے۔ مولا، اڄ دی رات مدینے اچ گزارݨ ݙے، سویرے ݙینہہ چڑھسی جی ٹوریں۔ اللہ مان، اللہ مان، پچھلے تسیں ہے چ رلو، ساراں دا شبیر لڳدے۔ تھوڑا جیہاں آواز مائیک ݙیو، مائیک دا آواز ݙیو۔ نہ ٹور۔ ہݨ ݙینہہ لہندا پئے۔ اڄ دی رات اپݨے گھر اچ گزارݨ ݙیو، اس جیلے دل آکھے تساں ٹراہے۔ بھائی مشتاق، میں ٹر ویساں۔ انج ہاں نال لائے ابو الحارث کوں بتول دے پتر۔ ابو الحارث دی پیشانی تے، توں ہݨ ٹر، تیرا میرے تے ادھار ہویا۔ توں میری محبت اچ ݙینہہ لتھے ٹردا پئیں، میں تیرے نال وعدہ کرینداں، جݙاں میں مدینے چوں ٹرساں، اوں ویلے ݙینہہ لہندا۔ نوکراں دیاں دھیاں ستیاں ہویاں ہوسن، میں ہر دھی دا مونڈھا ہلا کے آکھساں، جاڳو، امن دی رت مک ڳئی۔ بسم اللہ آکھاں، بسم اللہ آکھاں۔ بس میں ڈھیر سارا پڑھ ڳیاں، اتھائیں ہک ویݨ کراں، نوکری تمام کراں۔ ساݙا بھرا ہے، یقیناً حقیقی بھرا ہے، وݙا بھرا ہے۔ مولا اس توں زیادہ فرماوے، مولا سفر بے خطر فرماوے۔ بھائی امان اللہ، بھائی حسنین، جتنے وی ہن، میں ساراں دا نوکر ہاں۔ بس ہک لفظ، 1.5 منٹ دا ویݨ تے نوکری تمام۔ اچھا مولا، تساں امام ہی وے، امام دے حکم دا انکار کفر ہے۔ مولا میں انہاں لفظاں دے صدقے مولا بابے دے تہاݙے دے درجات بلند کرے، مولا زبان اچ اس توں زیادہ اثر ݙیوے۔ وطن آلیو، تہاݙا احسان ہے، تساں دعا کریندے۔ حسین علماں تے میرا ہتھ ہے، ذاتی کوئی اوقات ہی نہیں، خدا دی قسم ہے، اتھوں تہاݙے واسطے دعا نکلدی ہے۔ شبیر دے سوہݨے ٻچڑے دے ݙکھاں دا صدقہ، اپݨے کسے غم اچ کݙاہیں نہ رو۔ میری دعا ہے، لفظ سݨو، میں ویݨ کراں۔ مولا، تیݙے حکم دا انکار کفر ہے۔ چھڑیندا ہاں مدینہ میرے نال کر، اڄ ٹریندا پئیں، وت کݙاہیں سݙیسیں وی سہی۔ بندہ شیعہ ہووے تے ہائے نہ نکلے، میݙا عقیدہ نہیں۔ دے بن میرے مولا دے ترٹ ڳئے۔ رو کے فرمایا، میں وعدہ کرینداں، تیکوں سݙینداں، ہک وعدہ توں ہی کیتی ونڄ، جݙاں میں سݙاں توں آسیں۔ آہدے مولا، میں جتھاں ہوساں، جیڑھی جھا تے ہوساں، جیڑھے قدماں تے ہوساں، جیڑھی۔ بسم اللہ، بسم اللہ۔ روحانیت آلی مجلس، بڑی سالانہ محنت ہوندی ہے میرے بھراواں دی۔ بھائی مرتضیٰ کوں مالک کلی صحت ݙے۔ بسم اللہ۔ میں مولا ہݨ ٹردا ہاں، چونکہ امام دے حکم دا انکار کفر ہے۔ انکار نہ کر سڳدا، پر میرے دل اچ حسرت ہئی، میں جوان شبیر دا ادھار لہیساں۔ تساں اپݨے ہتھیں میکوں خوراک کھوائی ہے۔ مولا ٹردا ہاں، ہک وعدہ میرے نال کر، ٹریندا پئیں، وت کݙاہیں سݙیسیں وی سہی۔ شبیر فرمایا، میں کݙاہیں سݙیساں، ٹردے ویلے توں وعدہ میرے نال کیتی ونڄ، جݙاں میں سݙاں توں آسیں۔ میں جتھاں ہوساں، جیڑھی حالت اچ ہوساں، جیڑھے قدماں تے ہوساں، تساں سݙ مرائے، میں ضرور۔ ونڄ۔ میݙی ہکل دے انتظار اچ راہویں۔ وطن آلیو، چار قدماں تے ابوالحارث آہدن، ہک دفعہ ول آ۔ انہاں قدماں تے ول آئے، آہدے، مولا کیوں سݙئی؟ سید آہدے، میݙے نال میݙی مدد دا وعدہ کیتئی۔ وعدہ ٻیا وی کیتی ونڄ، اگر کݙہیں میں نہ سݙاں تے میݙا کوئی پتر چا سݙے۔ وعدہ کر، آسیں یا نہ؟ آہدے، مولا میں ضرور۔ جیا ہووے ہے نہ کرے، میݙا عقیدہ نہیں منیندا۔ اٹھ قدماں تے ابوالحارث ڳئے، بتول دے پتر دا عمامہ کھول کے ڳل اچ آ ڳئے، فرمایا، میݙی چھیکڑی ڳل سݨی ونڄ۔ انہاں قدماں تے ول آئے، آہدے، مولا کیوں سݙئی؟ سید آہدے، میݙے نال میݙی مدد دا وعدہ کیتئی۔ میں مدد دا وعدہ کیتئی، ہک وعدہ ٻیا وی کیتی ونڄ، اگر کݙہیں میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، میݙے گھر دی کوئی پرجا سݙے، ݙس آسیں یا نہ؟ آہدے، مولا شالا میں اوں ویلے مر ونڄاں جݙاں تیݙے گھر تے لا۔ الامان، مجلس ہے یا کربلا ہے بھائی؟ حوصلے نال، حوصلہ، بسم اللہ، میݙی جو نوکری ہے، بسم اللہ۔ بسم اللہ بابا، بسم اللہ سائیں، بسم اللہ، لکھ مجال ہے بابا۔ ہر بندے تے واجب ہے کرݨا، بسم اللہ، بسم اللہ، ٻہہ کے بانی مجلس، میݙی جو نوکری ہے۔ سید آہدے، میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، تے میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے، ݙس آسیں؟ آہدے، مولا شالا میں اوں ویلے مر ونڄاں، جݙاں تیݙے گھر تے اوکھا ویلا۔ تہاݙی محبت۔ ایہو پڑھدا، میݙی جو نوکری ہے، میں کوئی تھکدا پیاں۔ سید آہدے، میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، کوئی پردہ دار چا سݙے۔ وعدہ کر، آسیں یا نہ؟ آہدے، مولا میں شالا مر ونڄاں، او جݙاں تے اوکھا۔ الامان۔ حوصلے نال۔ اچھا، بسم اللہ، میݙی جو نوکری ہے، ہتھ کیوں بندے، حکم کر۔ میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ وعدہ کر، آہدے، مولا شالا میں مر ونڄاں۔ حوصلہ کرو، میں آخری ہک دا آواز ݙیسو سوہݨا جیہاں۔ اللہ وسیع رزق ݙیوے۔ حوصلہ کرو، میں آخری بہن آہداں۔ اچھا، ایہو پڑھاں۔ سید آہدے، میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ وعدہ کر، آسیں یا نہ؟ اوں ویلے مر ونڄاں۔ مجلس میرے حصے دی ہو ڳئی۔ اچھا بابا، میݙی جو نوکری ہے، میݙی جو نوکری۔ سید آہدے، میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، تے میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ آہدے، مولا شالا میں اوں ویلے مر ونڄاں، جݙاں تیݙے گھر تے کوئی اوکھا ویلا۔ حوصلہ کرو، میں آخری ویݨ آہداں۔ اچھا بابا، میݙی جو نوکری ہے، بسم اللہ، میݙی جو نوکری ہے۔ او سارے ماتم کرو، بسم اللہ، میݙی جو نوکری ہے۔ میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، تے میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ توں آ، آہدے، مولا میں دعا منگداں، شالا میں اوں ویلے مر ونڄاں۔ او عزادار ہتھ ہی رکھدے، میں آخری ویݨ کرینا، مجلس میرے حصے دی ہو ڳئی۔ اچھا، بسم اللہ، میݙی جو نوکری ہے، ہتھ نہ بنھ، مولا رنگ لاوی، مولا بابے دے در کری، میݙی جو نوکری ہے، بھیݨاں کوں نصیب ہووے۔ سید آہدے، میں نہ سݙاں، میݙا پتر ہی نہ سݙے، تے میݙے گھر دی کوئی پرجا سݙے۔ وعدہ کیتی ونڄ، آسیں یا نہ؟ آہدے، مولا شالا میں اوں ویلے مر ونڄاں، جݙاں تیݙے گھر۔ آخری ویݨ کرو۔ کرداں، بس آخری ویݨ کرداں، ہتھ کھڑا کرو۔ اچھا، بسم اللہ، میݙی جو نوکری ہے بابا، میݙی جو نوکری ہے۔ اچھا، اچھا۔ ارے میں نہ سݙاں، میݙا پتر ای نہ سݙے، میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ آ سئیں نا، آہدے مولا شالا میں اوں ویلے مر ونڄاں۔ حوصلہ کرو حسین دے ناں۔ آخری ویݨ میکوں پڑھݨ ݙیو، بسم اللہ۔ اچھا، ایہو پڑھاں۔ وت سارے سر تے ماتم کرو یار، اس توں وݙی عبادت ہی کوئی نہیں، اس توں وݙی روحانیت ہی کوئی۔ سید آہدے میں نہ سݙاں، میݙا پتر ای نہ سݙے، میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ واہ سئیں نا، آہدے مولا شالا میں اوں ویلے مر ونڄاں، او جݙاں تیݙے گھر تے اوکھا ویلا۔ آخری ویݨ پڑھݨ ݙیو، پہاڑ ہے مصائب دا۔ بھائی ابو ذر، او بندہ ہتھ کھڑا کرے جیڑھا دھی رکھدا ہے۔ الحمدللہ، سارا مجمع تقریباً دھی رکھدا ہے۔ بھائی عمران، آخری ویݨ ہے، بزرگاں دی اولاد ہن، وݙے بھرا ہن۔ اچھا، بسم اللہ، ہتھ نہ ٻنھو، میݙی نوکری ہے، حوصلہ کرو۔ نالے میں نہ سݙاں، میݙا پتر ای نہ سݙے، میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ آہدے مولا شالا میں اوں ویلے مر ونڄاں۔ حوصلہ کرو۔ ویݨ کرݨ ݙیو۔ جیڑھے لفظاں دا میں وعدہ کیتا، بسم اللہ، بانی مجلس حوصلے نال ٻہہ کے رو بابا، تہاݙا بڑا مقام ہے۔ سید آہدے میں نہ، میݙا پتر ای نہ سݙے، میݙے گھر دی کوئی پردہ دار چا سݙے۔ ݙس آ سئیں نا، آہدے میں اوں ویلے مر ونڄاں۔ آخری ویݨ کرݨ ݙیو بس۔ حوصلہ کرو بھائی جان، حوصلہ کرو حسین دے ناں تے۔ 800 زر، اے یوسف شاہ سیداں دی مجلس ہی بھائی جان، شاید کوئی عزادار موجود ہووے۔ میں جیڑھے ویلے انہاں لفظاں تے آیاں جو شبیر آہدا، میݙا پتر ای نہ سݙے، میݙے گھر دی کوئی پردہ دار سݙے۔ وعدہ کر آ سئیں نا، 80 سال دا چاچا سید اٹھی کھڑوتے، ہتھ میݙا پتر ہے، میݙے طرفوں جملے بدل کے آکھ۔ میں آکھے، سید آہدا حکم کرو، میں کیویں آکھاں؟ سید آہدے، شبیر آہدا ہئی، میں نہ سݙاں، میݙا پتر ای نہ سݙے، تے دیگر ویلے میݙی 4 سالاں دی دھی چا سݙے۔ وعدہ کر آ سئیں نا، آہدے مر ونڄاں، جݙاں تیݙیاں دھیاں میکوں سݙ مارے، او تیݙیاں دھیاں دی عزت کجا۔ ماشاءاللہ، جزاک اللہ، ماشاءاللہ، جزاک اللہ، قسمت حسین۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ اے ہن جناب بحر المصائب ملدناور شخصیت برادر محترم ذی وقار جناب زوار خان بلوچ صاحب۔ ہݨ جناب دے سامݨے بحر المصائب ملدناور شخصیت ذاکر اہل عباد زوار ملک امان اللہ جھنڈیر صاحب۔ انہاں دے بعد جناب شہباز پاکستان ملدناور شخصیت واجب الاحترام برادر محترم ذی وقار جناب ذاکر